تول تدما طرفنا اصلا علیکم ز جیدی خبر کو ما در فک جان چیلا دا پن جان پوترا چیلا زما دا اروا چیلا دا لیبا سونو نامی دا او دا زما دا آرزو پوترا چیلا دا زمون طرفنا دا غیو کا پانی بند دے بائیس کاٹ کے آگے پیشا دا